کہ تین طاقت دیندا۔ میں کہ کھا لے، شاباش۔ خنزیر دا گوشت تین نقصان دیندا۔ میں کہ میرا اللہ، دووے گوشت نے، نقصان کی ہے؟ فرمایا، بکرے دا گوشت کھائیں گا، جسم وچ توانائی آئے گی، خنزیر دا گوشت کھائیں گا، جسم وچ بے حیائی آئے گی۔ ہائے، میں صدقے، میں صدقے۔ جاؤ یورپ لیبارٹری کر لو، یہی لاجک۔ ہن پتہ لگی آمنہ دے لال کیوں فرمائی، جس میں حیا نہیں، اس کا دین نہیں۔ حیا دین ہے۔ جیڑی چیز بے حیائی تو ابھارے گی، وہ حرام ہو جائے۔ چلو میں اس تو تھوڑا ہور آسان کرنا۔ شیشے دے گلاس نے، ٹیبل تے پے نے، دوواں چ اک رنگت دی شربت ہے، لیکوئڈ نے، دوواں دی کوانٹٹی اک جیسی ہے، دوواں دا کلر اک جیسا ہے۔ ویکھن دووے شربت اک جیسے نے، اک اک روح افزا دا ہے، اک شربت شراب دا ہے۔ اک شربت حلال کیوں، اک حرام کیوں؟ رنگت دی وجہ تو؟ مقدار دی وجہ تو؟ اثرات دی وجہ تو۔ بہت شکریہ۔ روح افزا دا اثر اچھا ہے، تیرے ذہن نو سکون دیندا ہے، پی لے، شاباش۔ شراب نہ پی، کیوں مالک؟ فرمایا، تین سینس لیس کردا ہے، تین بے شعور کر دیندا ہے، تیری عقل تے پردہ پاندا ہے، تین پتہ نہیں لگدا سامنے ماں، بہن یا دھی کھلوتی ہے۔ میں جملہ آکھاں با جی، پھر چہرے ویکھاں کون کتھے پہنچے ہے۔ شراب کیوں حرام ہے؟ اے مقدس رشتیاں دی پہچان ختم کردا ہے۔ ہن پتہ لگے اسی یزید تے لعنت کیوں کیتی ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ جیڑا فنکشن یزید ہے، اوہی فنکشن شراب۔ ساڈا اس دے ناں نال پرابلم نہیں، ساڈا اس دے کریکٹر نال پرابلم۔ شراب سینس لیس کردا ہے، ماں بہن دھی اک کر دیندا ہے۔ یزید بھی تے اوہی جیڑا آندا پھوپھی بھنڑے دا نکاح جائز ہے، بہن بھرا دا نکاح۔ تو ثابت ہویا کہ چیز حلال تاں حلال ہے، انسان واسطے فائدہ مند ہے۔ دین وچ چیز حرام اس واسطے حرام ہے کہ انسان واسطے نقصان دہ۔ بہت شکریہ۔ میں کی پڑھنا چاہنا؟ خطابت مشکل ہے۔ اک گل میں کرن واسطے بڑے وڑے ماراں گا، ادھروں مثال ادھر، اک گل اک ہی میں کرنی۔ یہ خطابت مشکل۔ 1400 سال وچ میری شیعت دی ہسٹری ویکھ لو۔ 1400 سال وچ شیعہ مذہب تے، شیعہ نوجوان تے، شیعہ قوم تے، شیعہ بچے تے جیڑا سب تو زیادہ اعتراض ہے، او ماتم دا۔ میں ٹھیک آکھیا؟ ماتم سب تو زیادہ اعتراض۔ محفل تے اعتراض نہیں ساڈے بھائیاں نوں۔ ماتم نہیں ٹھیک یار، پٹا کٹی غلط ہے۔ ماتم حرام ہے، ماتم۔ اسی جناب دیاں نظراں چ غلط ہاں، ساڈے کول ماتم چھڑا لو۔ لیکن جبر نال نہیں، فکر نال۔ آئے۔ میرے اہل سنت بھائی بیٹھے نے، پیار کردے ہو ساڈے نال تسی۔ اسی ٹھیک چھوڑ دینے۔ لیکن شیعہ دی میں کمزوری دساں، شیعہ ڈانگ نال نہیں چیز چھوڑے گا، دلیل نال چھوڑے گا۔ میں باجی جی اک جملہ آکھاں، واحد فقہ ہے جیڑی قیاس دی فقہ نہیں، دلیل دی فقہ۔ ہائے ہائے۔ باقی مذہباں چ قیاس ہے۔ میرے چھیویں بادشاہ دی فقہ چ قیاس نہیں، دلیل ہے۔ سانوں کوئی منوانے تے دلیل نال، ساڈے کول چھڑوانے تے دلیل۔ ڈانگ نال 1400 سال وچ سانوں مارے ہی اسی نہیں چھڈیا۔ سانوں پیار نال چھڑا لے۔ ماتم اج چھوڑ دینے ہاں، پیار نال، دلیل نال، قرآن نال، حدیث نال۔ جیڑا گڑ کھا کے مرے، زہر نہیں۔ اسی تہاڈی مننے ہاں، ساڈے کول ماتم چھڑا لو، اسی اج چھوڑ دینے۔ اور میرا خیال ہے جیڑے ساڈے سنی بھائی سانوں آدھے نا ماتم، او ساڈے واسطے بھلا، اچھی فیلنگ رکھدے نے، نرم گوشہ رکھدے نے۔ او سمجھدے نے کہ بندے بہت اچھے نے، اے پاگل پٹدے نے تے اچھا نہیں لگدا۔ یعنی لگدے نوں تکلیف ہووے تے پھر لگدے نوں درد ہوندا۔ ایہدا مطلب ہے سنی ساڈے لگدے ہیں۔ ہاں۔ ایس ویو نال بھی سوچیا جا سکدا۔ بھئی ماتم غلط ہے، ماتم حرام ہے، چھوڑ دینے۔ لیکن دلیل نال۔ میں ایک دلیل بنائی ہے، ایک بنیاد بنائی ہے کہ دین اسلام وچ حلال اس واسطے حلال ہے، انسان واسطے فائدہ مند۔ حرام اس واسطے حرام ہے، انسان واسطے نقصان دہ۔ ماتم تے بحث ہی نہ کر، ماتم دے اثر وکھا۔ ہائے ہائے، باجی مشکل ہے۔ اے ماتم ہے یا حسین، اے۔ ایتھوں ہتھ ایتھے آ رہیا، وچ کیڑی شے حرام ہے؟ بھئی اے ہاں حرام۔ یا پھر میں اک اشارہ کراں، جناب دے چہرے ویکھاں، کشمیر ترنوٹ آلے سنی شیعہ بھائی، شرفائے علاقہ، پنچایت پریا دے لوگ بیٹھے ہو، اے ہتھ میرا ہے، سینہ میرا ہے، سٹ ایتھے، درد اوتھے کیوں ہے؟ ہائے ہائے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بھائی ماتم حرام ہے، ماتم حرام ہے۔ خنزیر کیوں حرام ہے؟ بے حیائی تو عبارت ہے۔ شراب کیوں حرام ہے؟ مقدس رشتیاں دی پہچان مقدس۔ ماتم حرام ہے، لاجک پیش کر۔ خنزیر حرام ہے، اے لاجک ہے، اودے سائیڈ ایفیکٹ ہے نے۔ شراب حرام ہے، سائیڈ ایفیکٹ ہے۔ ماتم حرام ہے، سائیڈ ایفیکٹ دس دے۔ اسی چھوڑ دینے ہیں۔ حرام اس واسطے حرام ہے کہ جیڑی انسان واسطے نقصان دہ۔ ماتم تے بحث نہ کر، ماتم دے بعد ماتم دے اثرات ویکھ۔ اگر ماتمی جوان ماتم کر کے جے قمیض نہیں پائی تے بندہ قتل کر دیتا، ایس ایچ او پھڑ کے تھانے لے گیا، کیوں مارے؟ ہو سکے جی میں 6 گھنٹے ماتم کیتا، اک ادھ بندہ تے پھر مارنا سی نا۔ یعنی ماتم کرن دے بعد اگر قتل کرن تے دل کردا پھر حرام ہے۔ کیوں بینک لٹیا ہی؟ ہو سکیا جی میں پوری رات پٹیاں تے ساری رات ماتم کر کر کے وڈے پھر چوری تے کرنی سی۔ نعوذ باللہ، اگر ماتم کرن دے بعد ماتمی دے اندر چوری کرن دا جذبہ ابھردا ہے، پھر حرام ہے۔ میں کچھ گل سمجھانا چاہنا، ماتم کرن دے بعد محلے نقصان دیندا ہے، ماتم کرن دے بعد جنگل نوں اگ لا دیندا ہے، ماتم کرن دے بعد مکان گرا دیندا ہے، خدا نخواستہ کسے دی عزت لٹن تے دل کردا ہے، پھر ماتم حرام ہے۔ ماتم تے بحث نہ کر ملا، ماتم دا اثر وکھا۔ تے جے ماتم کرن دے بعد ماتمی دے اندر حسین دی محبت پیدا ہوندی ہے، لکھو حسین نال محبت حرام ہے، اسی ماتم چھوڑ دیں۔ لکھ دیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ چراغ ماتم نہ بجھ سکے گا ہے جب تلک دم دم ہمارا۔ قسم خدا کی۔ یہی بچنے نے ادھر تو کوئی نہیں۔ ستم کے آگے یہ سر ہمارا۔ بے شک۔ حج کیا تمہارے فتووں نے ہر جگہ پر حسینیت سے شکست کھائی۔ واہ واہ۔ وزن سے دونوں لڑ رہے ہیں، قلم تمہارا، علم ہمارا۔ سبحان اللہ۔ حیدری علی۔ بہت شکریہ۔ ماتم تے بحث نہ کر، ماتم دے اثر دا۔ اسی ماتم نہیں کرن دینا ترنوٹ جی، کیوں؟ دیکھو جی، پورے کشمیر وچ بارش ہوئی ہے، انہاں دے پٹن نال ترنوٹ بارش ہی مک گئیاں۔ ماحولیاتی نقصان ہے، اسی نہیں کرنا۔ ٹھیک ہے۔ یہ اگے خیری میری ساڈے باجرا ہوندا سی، 8 من، انہاں دے پٹن نال 6 من رہ گئے۔ ایہدا مطلب غذائی نقصان ہو رہا ہے بھائی، شیعہ ماتم نہ کرو، ٹھیک ہے۔ بابے عباس شاہ نے میں نیاز نہیں دینی، پیر جعفر شاہ دی وجہ دتی۔ جی ہاں، وہ آکھن کہ اس دتی میں، مہربانی، یہی بچنے نے۔ مثال ہے جی، اسی پوری زندگی انگلینڈ مزدوری کر کے، ٹیکسی چلا کے جناب، اتنی کمائی کر کے ترے منزلہ کوٹھی بنائی ہے، شیعہ پٹدے لنگھے نے، ساڈا لینٹر پاٹ گیا۔ سائیڈ ایفیکٹ نے، یعنی عمارتی نقصان ہو رہا ہے، اسی نہیں۔ بارشاں وچ کچا علاقہ ہے، اسی پورے علاقے کولوں چندہ کٹھا کر کے گلی کنکریٹ دی بنوائی ہے، اے اتوں تے پٹدے لنگھے نے، گلی ٹوٹ گئی۔ ٹھیک ہے، اسی ماتم نہیں کرنا۔ بھئی لاجک پیش کر۔ حرام اس واسطے حرام ہے کہ انسان واسطے نقصان دہ۔ تو نقصان دس ماتم دا، اسی اج چھوڑ دینے ہاں۔ ہائے ہائے، جے تو نقصان نہیں دسیں گا، پھر شاہ فائدے دسے گا ماتم دے۔ پھر فائدے دسنا میرا حق ہے۔ اللہ زندگی دے، اللہ زندگی دے بچہ، بہت شکریہ۔ پھر فائدے دسنا میری ڈیوٹی ہے۔ تو نقصان سائیڈ ایفیکٹ دس، اسی اج چھوڑ دیں۔ نہیں تے پھر فائدے دسنا میری ڈیوٹی ہے، میں فائدے دسنا، تو گن لے۔ اس ٹائم پوری دنیا بے بس ہے کرونا دے سامنے۔ بسم اللہ جی، بسم اللہ۔ پاک سیدہ زیادہ دے۔ یعنی پوری دنیا بے بس ہے، نام نہاد ترقی دے پول کھول دتے کرونا آ کے، ڈبلیو ایچ او بے بس ہو گئی، جنہاں دی گردن ہی سریا ہے۔ امریکہ، انگلینڈ، ناراض نہیں ہونا، انگلینڈیے بیٹھے ہو، او پئی ہر شے موندھی۔ جناب، غرور ختم ہو گیا، ہر چیز ختم ہو گئی۔ کرونا ہے کی ہے جی، کوئی پتہ نہیں۔ وائرس ہے، دسدا وی نہیں، چھڈدا وی ککھ نہیں۔ تے فیر میرا حق بندا ہے نا میں جملہ آکھاں، چھوٹا جہا وائرس آیا تو بے بس ہو گیا ہے، میرا 12واں آئے گا تیرا کی بنے گا؟ میرا قائم آئے گا تے انسان تیرا کی بنے گا؟ بے بس ہو گئی انسانیت۔ اجے تک کوئی میڈیسن نہیں، پروٹیکشن ہے۔ اے جیہڑا تہانوں لگ رہیا ہے ویکسین، بلکہ ناراض نہ ہو تے ڈرگ ایکسپیریمنٹ ہو رہا ہے جی۔ ریئلٹی ہے کہ ڈرگ ایکسپیریمنٹ ہو رہا ہے۔ اے لو، کتنے بندے لائی، ہن کی بنیا جی؟ سائنو فارم لائی ہے، اوہدا کی سائیڈ ایفیکٹ ہویا جی؟ جانسن جانسن دا کی ہے جی؟ فائزر والے بھی بیٹھے نے وچ جی۔ سب ڈرگ ایکسپیریمنٹ۔ ایہدے بعد اتنا اے رزلٹ آ جی، ایہدے بعد اجے تک کوئی فائنل دوائی نہیں۔ کوئی میڈیکلی حوالے نال ڈاکٹر بیٹھے، میں گارنٹی دے، میں ویکسین لوانا، میں کرونا نہیں ہوئے گا، پھر ہوئے گا۔ جی، جی۔ ایہدا مطلب ہے اجے تک میڈیسن ہی نہیں، 3 سال ہو گئے نے، بے بس انسانیت۔ پہلے دن تو ڈاکٹر آکھن لگے نا، اپنا امیون سسٹم ٹھیک کرو، اندروں ٹھیک۔ میں ایک فیچر پڑھے بابا جی کہ گورا بڑا ریسرچر ہے، او بڑا باریکی نال۔ ایک بندے نوں جناب سزائے موت دی سزا ہے، بلیک وارنٹ نے۔ انہاں آکھیا، تیری موت؟ انہاں آکھیا، مینوں پک ہے، میری آخری اپیل ختم ہو گئی۔ انہاں آکھیا، لیکن اسی تجربہ کرنا ہے کہ تین موت دینی ہے، پھانسی نال نہیں، اسی تین کوبرا سپ لڑاواں گے۔ اوہدے ذہن وچ انہاں بٹھا دتا۔ ٹھیک ہے۔ اس آکھیا، مارنا ہی مارنا، ٹھیک ہے، تسی کر لو تجربہ، میری تے زندگی مک گئی، بچنا میں کوئی نہیں۔ اکھاں تے اوہدے پٹی بنھ لئی انہاں، اوہدے ذہن وچ پا دتا ہے کہ اس تین کوبرا لڑاں گا۔ انہاں کیتا کہ انہاں نیڈل لے کے نا سوئی، ہاں، لے آیا، لے پکڑ کے قریب لیا، قریب لے لیندے، اس دے سجے بازو تے مار دے۔ اس نیڈل مار دتی۔ انہوں فیل کرا رہے ہیں تین کوبرا لڑا۔ اوہدی ڈیتھ ہو گئی۔ اور پھر اخیر حیرت انگیز بات ہے، اوہدی لیبارٹری کیتی نے، اوہدے پورے جسم باڈی وچ کوبرا دا زہر ہے۔ تے حیران ہوئے نے، اسی نیڈل ماری۔ او پھر اس نتیجے تے پہنچے نے، تسی برین نوں جو دیندے ہو، او اپلائی کر دیندے۔ ہاں، ہاں۔ اچھا، تسی پریشان ہو کہ ذاکر ہوندا ہی اج کل ڈاکٹر شاکٹر بنے۔ ہر او گل سن پیاری آئے، ہر او راہ چنگا لگدا ہے جیہڑا راہ حسین تک جائے۔ یہی تے ذاکر ہی ہے بھائی۔ یہ جیہڑا تہانوں لگ رہا ہے نا ویکسین، فائزر تے یہ وہ، یہ تہانوں اندروں تگڑیاں کر دین۔ لے بھائی، میں فائزر لوا لیا، ہن من نہیں ہونا۔ جلے تو اتھے پہنچنا ہے نا، پھر نہیں ہونا۔ کوئی علاج نہیں۔ ساڈے پنجاب وچ پتہ نہیں، اتھے دا نہیں پتہ، پچھے جے کہ افواہ اڈ گئی کہ پیاز کھاؤ۔ تہاڈے ول وی آئی؟ ہاں، میں صدقے ہاں۔ او پھر سائز وی انہاں دسیا، درمیانہ جاوے، حالانکہ ہوندا ہی گنڈا تقریباً ایڈا۔ اوہدی ماسٹر مائنڈ ویکھو، چھوٹا وی نہ ہووے، وڈا عمر ہے، وڈا ایڈا ہوندا نہیں، ایڈا ہی ہوندا۔ مارکیٹ وچوں پیاز مک گیا، العوام کالانعام، بندے بھج پے نے جناب، بلیک وچ وکیا پھر وصل۔ میں سوچیا گل کی ہے، مینوں لگیا اسے ٹبر دا بندہ جے۔ ہاں۔ ایک بندے دے وصل نان وکدے، اس آکھیا کوئی ہمت کر، اس آکھیا میں کر دینا 50-50 آ پرافٹ۔ اس آکھیا کر جیویں، اس آکھیا نبی پاک فرمایا سی، نعوذ باللہ، اس حدیث گھڑ لئی، ایس علاقے جیہڑا بندہ وصل کھائے گا جنتی ہوئے گا۔ ہاں۔ جنتی۔ او جناب وصل او وی کونی۔ اجے تک کوئی دوائی نہیں۔ بے بس ہے انسانیت۔ ایک ڈاکٹر ہے، میں کی پڑھ رہا؟ میں پڑھ رہا کہ دین اسلام وچ حلال اس واسطے حلال ہے، انسان واسطے فائدہ مند ہے، حرام اس واسطے حرام ہے، انسان واسطے نقصان دہ۔ بہت مہربانی، میں قریب کراں۔ ماتم حرام ہے، ماتم دے نقصان دس، نہیں تے میں فائدہ دسنا۔ پھر فیصلہ میری عوام کرے گی، میری قوم کرے گی، میرا سامع کرے گا کہ ماتم حلال ہے یا حرام۔ بے بس ہو چکی انسانیت، کوئی اس دی دوائی نہیں۔ ایک ڈاکٹر ہے، اس ایک ویڈیو وائرل کیتی ہے، او یہودی ہے، سنی شیعہ نہیں۔ تراویح آلا ماتم آلا نہیں، ٹوپی آلا سروال چوٹی آلا نہیں۔ انہوں پتہ ہی نہیں سنی شیعہ کی ہے، ماتم تراویح کی ہے۔ اس اک ویڈیو، نام میں نہیں پتہ، میں اس دا کوشش بھی نہیں کیتی جانن دی، میں اپنا مطلب لینا، وہ میں جناب نوں دس دینا۔ نہیں ہے یہ ویڈیو وائرل یوٹیوب تے، من اتار کے من شوٹ کر دے، میرا خون تیرے تے معاف۔ اس ویڈیو وائرل کیتی، اس آکھیا جی بچنا کسے نہیں، کرونا ہوئے گا۔ صورتاں دو نے، نک دے رستے یا منہ دے رستے۔ اگر یہ پھپھڑیاں چلا گیا پھر موت ہے، اگر معدے چلا گیا پھر ایسے سلائیوا نے زہریلے، وہ مالک دی طرفوں کہ وہ معدے چلا گیا پھر بچ نہیں سکے، مر جائے گا۔ اگر پھپھڑیاں چلا گیا تو پھر اے نقصان دہ، پھر اے بلغم پیدا کر دیندا ہے، خون دیاں نالیاں تنگ ہو جاندیاں نے، آکسیجن صحیح نہیں پہنچدا، بندہ بہت پھر اوکھا مر جاندا ہے۔ اس آکھیا زیادہ افیکٹ کردا ہے چیسٹ نوں۔ کوشش کرو اس نوں وائبریٹ رکھو۔ وہ کیویں رکھو؟ اتار دے میں منبر تو کشمیر آلے، اگر میں حقائق نہیں پڑھ رہا۔ اس آکھیا جی ڈیلی صبح شام گھر، گڈی وچ، دفتر، باہر، ڈیرے تے، کرسی تے، منجی تے چڑھ، جتھے بیٹھے ہو، 2-4 منٹ اک ورزش کرو، ہویا وی نہیں رہے گا۔ کی کرنا ہے؟ وہ کیم دے سامنے کردا ہے۔ بولو، جنہاں ویڈیو ویکھی، ایک واری ہتھ کھڑے کر دیو۔ بہت شکریہ، بہت شکریہ۔ پھر وہ کیم اگے پوز چینج کردا ہے، پہلے انج، پھر انج کر۔ اے اسی انہوں آکھیا ہے، انج کر کے دس، سن ہتھ پا۔ ضد دا علاج کوئی نہیں۔ 1400 سال بعد کرونا آ کے دسیا ہے، جدا کدھرے علاج نہیں، او دا علاج ماتم حسین۔ ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت۔ رباعی آ گئی۔ بغض علی سے۔ کٹ جاتا ہے نیکی کا بدن بغض علی سے، سمجھو تو اعمال کی گردن پہ یہ چھرا ہے۔ اور انکار ولایت بھی عجب مرض ہے لوگو، مر کے بھی نہیں چھوڑتا، کرونا سے بھی یہ برا ہے۔ کرونا تو چھوڑ دے گا، لیکن انکار ولایت قبر میں بھی اتر نہیں چھوڑے گا۔ جی۔ تکبیر۔ اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول۔ نعرہ حیدری۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ نعرہ۔ بولو حیدری۔ چیز تے بحث نہ کر، چیز دے اثر، رزلٹ ویکھ۔ انسانیت واسطے چیز مفید ہے تے حلال ہے، انسانیت واسطے چیز نقصان دہ تو پھر حرام۔ ماتم تے کیوں بحث کرنا؟ ماتم دے اثر دس نا۔ اگر اثر اچھا ہے انسان تے تو حلال ہے، اگر اثر برا ہے تو حرام ہے۔ فیصلہ جناب کرن گے، حلال حرام دی لاجک کی ہے؟ دین جبر نہیں، دین فکر ہے، دین دلیل ہے۔ میں دلیل پیش کر رہا ہوں، دلیل دا توڑ دلیل ہے، فکر ہے، گن پوائنٹ تے نہیں، شوٹ نال نہیں۔ دلیل تیرے کول وڈی ہے، من دے، قبول نہ کراں میں سید ہی نہیں۔ پھر میری وزنی ہے دلیل تے تینوں قبول کرنی پے گی۔ تسی انڈیا سب تو زیادہ نقصان ہویا کرونا نے، ڈیلٹا کرونا۔ او ہو ہو ہو، ساڈے تے امام حسین علیہ السلام دا کوئی وکھرا کرم ہے ساڈے ملک، قسم خدا۔ اک بارڈر ہی ہے نا، اک لکیر ہی ہے، فرق ہے۔ ساڈے ملک تے کرم ہے کوئی مالکاں دا۔ اتھے بہت زیادہ وینٹیلیٹر کوئی ملک افورڈ نہیں کر رہا۔ جا جا، امریکہ جیسے بے بس ہو گئے نے، وینٹیلیٹر کتنے کو بندہ فراہم کرے؟ آکسیجن نے، انہاں کول، انڈیا کول آکسیجن مک گئی ہے۔ پھر ایدھی آلے آفر کیتی ہے، بھائی دشمنیاں اپنی جگہ، اوکھا ویلا جی اسی بھیج دئیے۔ اے ہے انسانیت، اے ہے دین، اے ہے میرے پیغمبر دا دین۔ او پھر جس ویلے تسی کوئی کرونا پیشنٹ انڈیا دی ویڈیو ویکھو، او تھراپی کردے نے اودے سینے تے ڈاکٹر، انج انج کردے نے، اودا ساہ سوکھا نکل، او چھڈدے نے تو پھر ادھمویا ہو جاندا۔ میں او ویڈیو ویکھ کے بابا بادشاہ جی کی رزلٹ کڈھیا، ہائے ہائے۔ میں کہیا مرے ملاں دے آکھے لا کے، شیعاں دی ضد وچ آ کے رسول دے پتر دا ماتم چھڈے ہی، وینٹیلیٹر تے جا کے ڈاکٹر کولوں کروا لینا، آپ ہی شروع کر لے۔ ہائے ہائے ہائے۔ آپ ہی شروع کر لے۔ ماتم تے بحث نہ کر، ماتم دا اثر ہے۔ انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے۔ یہی وجہ ہے اسی عمران خان نوں آکھیا، ہر شے بند کر دے، مارکیٹاں، سکول، کالج، فیکٹریاں بند کر دے، ماتم بند نہ کر۔ ماتم۔ میرا حسین طبیب بشریت بن کے آیا ہے، میرا حسین معالج انسانیت بن کے آیا ہے۔ نہیں سمجھ رہے بندے حسین نو، کیچ نہیں کر رہے شبیر نو۔ قسم خدا دی، حسین نو ضائع کر رہے نے بندے۔ خدا دا بہت بڑا راز ہے میرا بادشاہ۔ مر گئے گناہگار جے حسین نہ ہوندا تے۔ کوئی کسے دا کنارہ نہیں جے پتر رسول دا نہ ہوندا۔ امام حسین ڈھارس بن کے آ گئے۔ جس آمدیں علاج شروع کیتا ہے، پہلے مریض دا ناں فطرس ہے، آخری مریض دا ناں حرہ ای۔ ہائے۔ دور ہے، تو دور ہے انسان، میرے حسین تو دور ہے۔ تو فرقیاں دی عینک نال ویکھیا ہے، تو مذہباں دے چشمے چ ویکھیا ہے، تو مذہباں دی حویلی چ کھلو کے ویکھیا ہے، تینوں حسین نظر نہیں آئے گا۔ انسانیت دے لیول تے آ کے ویکھ۔ میرے حسین نو نبیاں چ کھلوا، تینوں پتہ لگے رسول دے پتر دا قد کتنا وڈا ہے۔ اللہ اکبر۔ پیر الوں دیر ہے، حسین الوں دیر ہی نہیں۔ پٹی اکھاں تے بنھی ہے، ہور دھی نال لئی ہے، پتر نال لیا۔ بیٹی آدھی، بابا، تسی ویسے دیر پئے کردے ہو، اودیاں بھیناں تہانوں بھائی آکھدیاں۔ نہیں بیٹا، غلطیاں وڈیاں ہو جان تے دھیاں لے کے جائی دیاں۔ میرے نال ٹرو۔ روز عاشور صبح سورج دی ٹکی پئی نکلدی ہے۔ خیمے دے باہر قدماں دی آہٹ آئی ہے۔ سرکار ابوالفضل العباس، اکبر، قاسم، اٹھو، سنبھلو، کوئی آ رہا ہے۔ مظلوم فرمائے، نہیں، کوئی نہیں آ رہا، حر آ رہا ہے، حر۔ غازی نو جلال آ، او حر! جے جناب دے گھوڑے دی واگ اچ ہتھ پائی، مونڈھے تے ہتھ رکھ کے آدھے نی، او نہیں، میں تقدیراں بدل چھوڑیاں۔ تیرے الوں دیر ہے بھائی، تیرے الوں دیر ہے، حسین الوں دیر نہیں۔ او نہیں، میں بدل چھوڑیاں تقدیر۔ تلواراں رکھو، جاؤ استقبال کرو۔ اکبر، جی بابا۔ فرمایا، بیٹا جاؤ استقبال کرو، ویلکم کرو۔ قاسم، تسیں وی جاؤ۔ عباس، جی شہنشاہ، جاؤ۔ اے ہے اطاعت۔ ایک سیکنڈ تو پہلے وہی عباس اگے جا کے استقبال کر رہے ہیں۔ حر دا پتر ہے، نام علی ہے۔ اس آکھیا، اللہ اکبر، اللہ اکبر۔ حر دے اکھاں تے پٹی، کی ہویا ہے؟ اس آکھیا، بابا، بہت کریم نے۔ سرکار وفا تیرے استقبال واسطے آ رہے۔ شبیہ مصطفیٰ آ رہے نے۔ اپنے دور دا حسن آ رہے۔ کمب رہے اپنے اندر۔ پھر ایک دم، اللہ اکبر، اللہ اکبر۔ حر آدا، ہن؟ فرمایا، زہرا دا پتر خود آ رہا ہے۔ بابا، تیرے استقبال واسطے حسین آ رہے۔ اپنے اندر مر گیا حر۔ آدھے، بیٹا، جلے بادشاہ میرے سامنے، مینوں دسیں، میں انہاں دے قدماں چ گرا دیاں اپنے آپ۔ علی انج بابے دے نال نال پیا ٹردا، انج بادشاہ آ گئے۔ فرمایا، بابا، آ گئے، فرزند زہرا تہاڈے سامنے نے۔ ہتھ پچھے بنھے نے انج کر کے۔ اپنے آپ نوں گرا دتا ہے۔ گردے ڈگدے حر نوں شبیر ہتھوں مونڈھیاں تے پکڑیا۔ اٹھے، سینے نال لایا، متھا چم کے تے فرمیندے نے، چل پاگلا، پٹی کھول، توں دیر نال آیا، میں تے کدوں دا تیرا راہ پیا ویہدا ہاں۔ توں دیر کیتی ہے نا، میرے نال تے کوئی دیر نہیں ہوئی۔ حر مر گیا۔ معاف کر دتا جے؟ فرمایا، تو ٹرے تے میں معاف کر۔ چل پٹی کھول دے۔ ہتھ کیوں بنھے نی؟ جی مجرم ہاں۔ فرمایا، نہ بس۔ بادشاہ میرے حسین لجپال اتنے نے، دروازے تے آئے گناہگار نوں شرمندہ نہیں ہون دیندے۔ قسم با خدا، نہیں دل مجرم شرمندہ ہوئے۔ اکھاں تو پٹی کھولی، پھر نظراں نویاں نے، داڑھی تلے ہتھ رکھیا۔ فرمایا، میرے ال ویکھ نا۔ آدھے، نہیں۔ بادشاہ، اج پتہ لگے تو بہت وڈا لجپال ہے۔ فرمایا، چل جا، جنت چاہیدی آ، جا چلا جا۔ ایتھے ایک جملہ آکھیا بابا جی ہور، قدماں تے ہتھ لا کے آدھا، پتر رسول دا، جنت بہت چھوٹی ہے، کوئی نہیں جنت چاہیدی، تیرے قدماں جگہ چاہیدی ہے۔ فرمایا، جا، میرا نانا انتظار کر رہا ہے، جا، میری اماں تیرے استقبال واسطے۔ آدھا، نہیں مولا، ان جنت نہیں۔ اے ہن جیڑی پڑھی ہے فجر دی، اس پاسے پڑھ کے آیا۔ میرے دامن وچ اک وی نہیں نماز۔ جتنیاں پڑھیاں نے، یزید ال پڑھیاں نے۔ اے ہن فجر دی وی اودے ال پڑھی۔ خالی دامن ہے۔ بادشاہ، میں کیویں جنت ٹر جانا؟ ظہر تو بعد چلا جاؤ۔ فرمایا، کیوں؟ توڑے اک تے پڑھ لاں۔ تیرے پچھے اک پڑھی تے میرے دامن وچ ہوئے۔ مونڈھے تے ہتھ رکھ کے آہدے، نہیں تے دنیا نوں دسنا چاہنا نا، جس نوں حسین معاف کرے، اس نوں خدا بھی نہیں روکدا۔ جس دے دامن وچ کچھ نہیں، اودا حسین ہے۔ اگر تو میرے پچھے اک پڑھ کے گیوں، بندیاں بحث کرنی ہے، او اک نماز بخشا گئی حر نوں۔ فرمایا، میں دنیا نوں دسنا چاہنا، میں بخشیا تینوں۔ جس نوں حسین معاف کرے، اس نوں کوئی نہیں پکڑ سکدا۔ جا چلا جا، جا۔ تو مقدراں دا سکندر ہے۔ بہت دیر نال آئے ہیں، بہت جلدی تینوں بھیج رہے ہیں۔ آہدے پھر مولا انج نہیں۔ ہن کی آکھنا چاہنا ہے؟ آہدے میں تہاڈے گھوڑے دی واگ وچ ہتھ پایا ہی۔ ہاں۔ مولا بحث کیتی ہے، تسی میرے کول غلطی ہوئی ہے۔ تسی میں آکھیا ہی میرے نال مستوراں نے۔ میں ہندوستان چلا جانا۔ میرے بادشاہ نے تہانوں یاد کیتا ہے۔ فرمیندن میں بہناں لے کے ہندوستان چلا جانا۔ مولا میرے کول غلطی ہو گئی ہے، میں ضد کیتی، نہیں میں تینوں کوفے لے جانا ہے۔ مولا جنت ٹور نہیں، مطمئن کر کے ٹور۔ نہیں جنت چاہیدی، اطمینان چاہیدا ہے۔ فرمایا، کی اطمینان چاہنا ہے؟ جدوں تہاڈی میری بحث ہوئی آئی، محمل اچ اک مستور رنی آئی۔ اودا رون میں اجے نہیں پیا بھلدا۔ او کون آئی؟ فرمایا، یا اختی، او میری بہن آئی آ۔ آہدے، بس پتر رسول دا اکو منت ہے، کوئی کنیز ٹورو۔ شہزادی پاک دے قدماں تے ہتھ لائے، میری طرفوں معافی منگے۔ بنت علی، مینی معافی دے دے، پھر میں جنت جاؤں گا، نہیں تے میں نہیں جانا۔ قرآن میں سر تے رکھ دینا، باوضو کھلوتاں کشمیر آلیا، اجے گل نہیں مکی تے در خیمے تو آواز آیا، حر بھرا، بہن دا سلام ہووے۔ ویر بہناں دے بوہیاں اگے آ کے نہیں معافیاں منگدے، بلکہ کچھ روایتاں نے بیٹے بھیج دتے نے۔ عون محمد۔ دامن نوں چکی آئی ہے۔ حر انج ویکھ کے فرمیندن، ماما، ساڈا سلام۔ کون ہو؟ فرمایا، اسی عالیہ دے پتر ہاں۔ اسی وی زیادہ کدی کسے نال نہیں بولے، ساڈی اماں کدی نہیں بولی کسے نال۔ تہانوں ماما جاندا ہے یا اماں جاندی ہے؟ سانوں نہیں پتہ، سانوں اماں آکھیا جا کے مامے دا سلام کر کے آؤ۔ تیرے لو دیر ہے، میرا حسین تیرا راہ ویکھ رہیا۔ اے مجلس سب کیمپ کربلا دا۔ مت سمجھو اے سیداں دی قیادت ہے سال بعد۔ نہیں، اے میرے حسین دا نیٹ ورک ہے۔ قسم بخدا اے منظم نیٹ ورک ہے۔ سال دے سال ایتھے آ کے شبیر اپنا سب کیمپ کربلا دا کیمپ لاندے نے۔ اعلان ہو جاندا ہے، وال چاکنگ ہو جاندی، اشتہار لگ جاندے نے۔ آ جائے اس دن، میں خیمے دا پردہ ہٹا کے ویکھ رہیا ہوں گا، کون کون ہے جڑا میرے کول معافی منگنا چاہندا ہے۔ اسی فرقیاں چلے گئے، اسی حسین نوں نہیں سمجھ رہے۔ آؤ، اس در تے آؤ، بہت جلدی آ جاؤ، بہت جلدی معافی مل جائے گی۔ بہت بڑا کریم ہے میرا حسین۔ میرے بادشاہ کدی کسے نال ناراض نہیں ہوئے۔ میرے رونگٹے کھڑے ہو رہے ہیں۔ قاتل تے بھی ناراض نہیں ہوئے، نہیں ناراض قاتل تے بھی۔ شمر نوں ویکھ کے فرزند رسول نے بغیر شرابی آہدے موت تو ڈر گئے ہن۔ تاں رونے، فرمیندے نے، جاؤ بدبختا، موت تو میرا علی اصغر نہیں ڈریا۔ رونا کیوں ہے؟ فرمایا، میں تیری بدبختی تے رو رہیا ہاں۔ گھر مریض مر جائے تے ڈاکٹر نوں تکلیف نہیں ہوندی، کلینک تے آ کے مرے تے اوہدی تکلیف ہوندی۔ میرے کول پہنچ کے مر گئے۔ او بدبختا، میں تے نجات دہندہ کائنات ہاں۔ میں تے مخلوق خدا بچان آیا ہاں۔ کتیا، تو میرے کول آ کے مر چلے۔ میرے خون وچ ہتھ رنگین کر کے، میرا قتل کر کے جا رہے ہیں۔ میں تیرے انجام تے میں رون آ رہیا۔ جیڑا قاتل واسطے وی نرم ہو۔ سرکار امام حسن بادشاہ نوں جلے جودا زہر دتا ہے نا ملعوناں نے، تے دے کے پریشان ہوئی ہے۔ فرمایا، ہن پریشان کیوں؟ آدھی اے، تہانوں سارا پتہ لگ گیا۔ تے میں تہاڈیاں بہناں نوں کی آکھاں گی؟ انہاں دے سامنے تے میں شرمندہ ہو جاں گی۔ تسی کریمی دی بابا جی انتہا ویکھو، میں کتاب وچ پڑھیا ہے، سرکار حسن فرمیندے نے، اچھا جلدی جلدی پچھلے دروازے چوں نکل جا، میریاں بہناں دے سامنے شرمندہ نہ ہو۔ قسم با خدا اتنے لجپال کریم نے۔ آؤ اس گھر دے قریب آؤ، آؤ فرقہ واریت دی دیوار پھلانگ آؤ یار۔ آؤ حسین تہاڈا راہ ویکھ رہے، نہ ماتم کرو۔ اودے اولاد دے عزادار بن جاؤ۔ جیڑا روندا ہے، او کدی جہنم نہیں جائے گا۔ میری طرف مجلس مکمل ہے۔ میری سین پاک قبول فرمائے، بھائی جان اللہ صحت دے، اللہ زندگیاں دراز فرمائے، احباب خاندان نال آباد رکھے، بزرگاں نوں اللہ صحت کلی دے۔ ہو، اک وین کریے۔ میں ایتھے وی دعا منگاواں، میں بابا جی مطمئن ہاں، مجلس ہو چکی ہے۔ آنسو آ گئے مجلس ہی۔ بہت تھوڑا اک وین کراں۔ تیرے میرے رسول دی دھی ہے، نام فاطمۃ الزہرا ہے، 18 سال دی زندگی ہے۔ بابے سلطان دی قبر تے بہہ کے پئی آدھی، اللہم عجل لی وفاتی، میرا اللہ مینوں موت دے دے، میں مر جاں۔ یثرب ہل رہیا ہے، نگری نوں زلزلہ آ رہیا ہے۔ رسول اللہ دی قبر چ آواز ہے، کیوں بیٹا زہرا اتنی جلدی؟ میں دھیاں آلا، بابا جی، جیڑا بیٹیاں آلا نا، او بات سمجھے گا۔ قبر تے ہتھ رکھ دی، بابا، میں تہانوں آکھدی آئی، میرے واسطے نہ اٹھیا کرو۔ بابا، میں ادھر تہاڈیاں منتاں کردی آئی، میں تہاڈے کولوں گزراں، نہ اٹھیا کرو۔ اک اک دن وچ میں اٹھ اٹھ واری تہاڈے سامنے گزریاں، تسی اٹھ واری اٹھے ہو۔ یاد ہے، میں تہاڈے ہتھ چم کے روندی ہے تے تسی میرے سر تے منہ رکھ کے آہدے، میں آپے نہیں اٹھدا، مینوں اللہ آکھدا۔ وحی آندی ہے، محمد اٹھ، بتول آ گئی آ۔ ہاں بیٹا، قبر تے منہ رکھ کے دی تاں پئی آہنی، آکھو نہ میری زہرا مر جے۔ بابا جی دے واسطے تسی کھلوندے ہو، اج کمی بیٹھے رہے نے، میں کھلوائی۔ بابا، میں نوکراں کھلوائی رکھیا۔ بابا، میں نوکراں کھلوائی۔ اللہ اکبر۔ اک میں حلف دے کے، اک منت کر کے، اتوں دو یا ترے وین کردا۔ حلف میں کسے نہیں آکھیا۔ میں اس واسطے دینا چاہنا، میرے سنی بھائی بیٹھے نے، میں تسی ذاکر نہ سمجھو، میں حسین دا عزادار نہ سمجھو، میں سید سمجھو۔ میں جھوٹ بولاں گا منبر تے، تیرا نقصان نہیں کراں گا، میں اپنی جد نال نقصان کراں، میں اپنی قبر گندی کراں گا۔ ہو سکدا ہے کل ہی قبر وچ آ جاواں میں، اج میری آخری مجلس ہوئے۔ میں حلف دے سکنا، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ، علی ولی اللہ، کشمیر آلیا، موئی نہیں، زینب دی ماں ماری گئی۔ اس تو تے میرے کول حد کوئی نہیں، اس تو تے میرے کول سہارا کوئی نہیں۔ میں تین حلف دے دیتا، موئی نہیں، ماری گئی۔ میں گھنٹہ پڑھاں گا، میں دلیلاں دیاں گا، میں تفصیل کراں گا۔ حلف میں تاں دیتا ہے، کل رسول دے سامنے اسی پھر کٹھے ہوواں گے۔ کل کچاری لگے گی آمنہ دے لال دی۔ میں آکھاں گا، یا رسول اللہ، میں انہاں دے سامنے دسیا ہی میں سید ہاں، میں باوضو ہو کے قرآن چا کے دسیا ہے، انہاں میری کیوں نہیں منی؟ میں سرخرو ہاں، میں تہانوں دس چکا ہاں۔ جیڑی منت کرنی ہے، جنوری دے فرسٹ ویک اچ بی بی پاک دی شہادت دا دن آئے گا، 3 جمادی الثانی۔ محب اہل بیت جتنے بیٹھے ہو، خصوصی جتنے شیعہ عزادار ماتمی ہو، میری منت ہے، 3 جمادی الثانی جاب تے نہیں جاؤ گے، سکول کالج نہیں جاؤ گے۔ بہت مہربانی، ہو سکے تے میری منت۔ اوہی کالے کپڑے پاؤ جیڑے 10 محرم نوں پاندے ہو، اونجی مجلساں جاؤ، اونجی ماتمداریاں کرو، اونجی دھیاں بہناں لے کے جتھے مجلس اتے ٹر جاؤ۔ تسی چھٹی نہیں لو گے آفس جان دی، اپلیکیشن نہیں دیو گے۔ سٹوڈنٹ تسی ایک دن ابسنٹ لگ گئے، کچھ نہیں ہوندا۔ کالج نہ جاؤ، سکول نہ جاؤ، اوہدا فائدہ کی ہوئے گا؟ اگلے دن تو آفس جائیں گا، تیرے کولیگ پچھن گے، سر کل نہیں آئے؟ انہاں دسنا، جی ساڈے گھر ایمرجنسی ہے، فوتگی ہو گئی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تیرے سکول، کالج فیلوز پچھن گے، کل کیوں نہیں آیا؟ دسیں، ساڈے گھر فوتگی ہو گئی ہے۔ او پھر حیران ہو کے، کون فوت ہویا؟ دسیا کوئی نہیں جے۔ جے تو شیعہ ہے، جے تیرا دل ہے، میری گواہی جائے زہرا تک، پھر انہاں وچ کھلو کے رو کے دسیں، کل مار دتا نے محمد دی دھی نو۔ اتنا ماریا نے، زخماں دی تاب نہ لا کے مرحبا۔ کل محمد دی دھی دنیا تو ٹر گئی۔ مظلومیت پھیلے گی، میں صدقے ہوواں۔ پرچار ہوئے گا حسین دی مظلومہ ماں نے۔ دنیا نہیں پتا، دنیا بلیو نہیں کردے۔ اپنی آئی نال نہیں موئی، ماری گئی۔ ہن جیڑھا وین دا وعدہ کیتا، وین سنو۔ غسل ہو چکا ہے، کفن ہو چکا ہے، جنازہ تیار کر کے تے علی ادھ رات تو وقت پیا ڈھلدا ہی تے پیا آہدن، هلموا وتزودوا عن زیارة أمكم یا اولادی۔ آؤ میرے پتر تے دھیاں، جلدی آ جاؤ، میں تہاڈی اماں دا جنازہ چانا ہے۔ آ کے آخری ویلے منہ ویکھو، وداع کرو، میں تہاڈی ماں دا جنازہ چاں۔ سارے آئے سوا الحسین۔ 5 سالاں دا غریب نہ آیا۔ علی آہدن، حجرے چ جنازہ ہے، میں ویڑے وچ نکلیاں، میں ویکھیا تے کلا مٹیاں تے بہہ کے ادھی راتی رو رہیا۔ پتر دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدن، اٹھو نا بیٹا، ماں دی تیاری بن گئی۔ مل میرا پتر، سارے مل بیٹھے نے۔ آہدن، علی آہدن، انج میرے ول ویکھیا، پورے چہرے تے اتھروں ہی اتھروں۔ ایڈا ڈاڈا پیا روندا ہے۔ تے آہدے، نہیں بابا، انج نہیں ملنا۔ میں اماں بلائے۔ کیویں؟ فرمایا، بابا، اگے میں ویڑے آندا ہی، ماں مصلے تے ہوندی ہے۔ میرے نال بہت پیار کردی ہے ماں۔ مینوں ویکھ کے نا بے ساختہ انج باہواں ودھاندی، آؤ میرا حسین آ۔ میں بھجدا ماں دی جھولی چ بہندا ہی۔ اک واری اونج ہی بلائے نا جویں اگے بلاندی ہے۔ فرمایا، بیٹا، او کفن اچ۔ بابا، بتول کفن اچ بولدی ہے، مریم بولی ہے کفن اچ۔ میری اماں وی بتول ہے، بولنا چاہے تے بول سکدی ہے۔ اگر انج بلائے تے میں بولاں، ملاں گا، نہیں تے بابا میں ٹر جانا ہے کربلا۔ اے شہر تہاڈے، اے نگریاں تہاڈیاں، میں تے مسافر ہاں۔ اگر بلائے تے میں ملنا ہے، نہیں تے نہیں۔ علی آہدن، اک منٹ تو اتھے کھلو، میں تیری ماں نو آنا۔ کشمیر آلیا، غریب رک گیا، امیر ٹر پیا۔ سیدۃ النساء العالمین دی سراندی کھلو کے پہلی واری شہنشاہ ولایت اچا رو کے آہدن، دھی محمد دی، میں نہیں پیا آہدا، پیارا تے بادشاہ پتر پیا آہدا۔ اکلا ویڑے چ کھلو کے پیا آہدے، اک واری اونج بلا جویں کفن چ مریم نے عیسیٰ نو بلایا۔ علی آہدن، میں گل مکائی ہے، کفن دے بند کھل گئے۔ جیڑھا ہتھ 95 دناں چ محمد دی دھی دا پاسے تو نہ اٹھیا، پہلی واری دکھا ہتھ چا کے آہدی ہے، آؤ میرا بھجدے گھوڑے تلا، آؤ میرا کربلا دا مسافر، آؤ میرا خنجر نال ذبح ہوون آلا۔ اماں اماں کر کے شبیر بھج پیا کے ماں دے گل لگے، ماں دیاں دوویں باہیں پتر دے گل اچ، پتر دیاں دوویں باہیں ماں دے گل اچ۔ درجات بلند ہون۔ قبلہ استاد محترم قمی صاحب دے، انہاں دا پیر جی جملہ بتول کفن اچ اٹھ کے کدی حسین دا سجیوں گل چمدی ہے، کدی کھبیوں چمدی ہے۔ رو رو کے آہدی ہے، ماں صدقے میرے حصے دے بوسے اج لے لے، اتھے میں کوئی نہیں ہونا۔ آفرین بھائی۔ اجے ماں پتر اج نہیں ملے، منٹ پنجواں نہیں گزریا، کشمیر آلیا تاج ملکوتی امین وحی دا لتھا ہویا ہے، جبریل امین نازل ہوئے، رو کے پیا آہدن، یا علی، اللہ بھیجے، اللہ آکھے، علی نو آکھ، کوئی وس لائے حسین نو ماں دے جنازے تو ہٹائے۔ جدن دے ماں پتر مدینے گل لگے نے، میرے عرش تے زلزلہ ہے، میری جنت وچ حوراں دے وال کھلے ہوئے نے، میرے نبیاں دیاں پگاں لتھیاں ہوئیاں نے، میرے فرشتیاں تسبیحاں چھوڑ دتیاں نے۔ کوئی وس لا یا علی، حسین نو ہٹا، نہیں تے قیامت آون آلی ہے۔ میرا عرش زمین تے ڈھان آلا ای۔ جیڑا جمیا شیعہ ماں دی جھولی تو ماتمی ہے، تیرا ہتھ سینے تے ہووے، سنی ہائے کر لوین۔ ممبر دی قسم ہے، علی ہر چند کوشش کیتی ہے، شبیر ماں دے گل اچوں باہیں نہیں کڈیاں۔ ادوں اللہ دا عرش پیا ہلدا ای، اللہ جانے شبیر پتر نو کے خیال آیا ہے۔ علی پتر دے کن نال منہ رکھ کے ہکو گل کیتی ہے، ترنوٹ آلیا حسین دیاں باہیں چھٹ گئیاں نا۔ پتر دے کن نال منہ رکھ کے علی آہدن، مرضی اپنی کر، او ویکھ میری زینب دے وال کھل گئے نی، اک واری ویکھ میریاں دھیاں دے برقعے۔ آفرین، آفرین بھائی، قبولیت ہے، قبولیت ہے بھائی۔ اے کوئی میری ذاکری نہیں، اے سادات دا خلوص ہے، اے تہاڈا تسلسل مالکاں نال توسل ہے۔ یقیناً کوئی پھوڑی دا وارث موجود ہے، ورنہ اتنے گریے نہیں ہوندے۔ اپنی اپنی دعا ذہن اچ رکھنا۔ قبولیت دا ٹائم ہے، مکدی ہے میری مجلس منتاں نال، دلاسیاں نال، بوسیاں نال۔ علی پتر نو ہٹایا ہے۔ اسی اس واسطے نہیں رونے جو علی پتر نو کیوں ہٹایا ہے۔ میرے سنی بھائی پئے سندے نے، اسی 1400 سال ہو گئے نے، مٹیاں تے بہناں لے کے رونے ہاں۔ اسی تاں رونے ہاں، ادھی رات آئی پتر ملن آئے، ماں دا جنازہ آئی، پیو ہٹایا ہے۔ اساڈے ماتم دی وجہ ہے، کربلا دا جنگل آئی، پیو پیا مریندا ای، 4 سالاں دی دھی آئی ہے۔ جدن دھی پیو کول آئی ہے، شمر ہٹایا ہے تے رو رو کے آہدی رہی ہے، او ہتھ کڈ میرے پیو، او دیاں زلفاں چوں باشندہ کون۔ آفرین، آفرین۔ ایک کوشش اور کریے۔ میں رو لیا، میری بابا جی ڈیوٹی ہو گئی۔ ہو سکدا ہے میرے پڑھن نال تیری اک ہنج ہور آوے۔ کبیرے کبیرے گناہ معاف ہوندے نہیں۔ ایہو تیریاں تنہائیاں دا زاد راہ ہے۔ ایہو قبر دی اندھیر نگری دا چراغ ہے۔ کوشش کریں جتنا اکٹھا کر سکنا کر لویں۔ دعا منگی شالا چھوٹیاں بچیاں دی ماں نہ مر جائے۔ اللہ نہ کرے بچے چھوٹے ہون ماواں مر جان۔ اللہ نہ کرے۔ پہلی رات انہاں یتیماں دی اوکھی ہوندی ہے۔ او چھوٹے بچے جڑے ماواں دے بغیر نہیں سمدے، پہلے تو انہاں نوں پتہ ہی نہیں لگدا، دن اج ساڈی ماں مر گئی ہے، رشتہ دار، محلہ دار، قریبی آ گئے، رش ہو گیا، نکے بچے کھیڈن لگ پئے۔ پتہ اس ویلے لگدا ہے جدن جنازہ مکدا ہے، رشتہ دار ٹر ویندے نے، ویڑا خالی ہوندا ہے۔ تے پہلی رات جڑے ماواں دے بغیر نہیں سمدے، ماں دی خالی چارپائی، پیر جعفر شاہ جی کدی سجے کدی کھبے، انہاں نوں ماں نہیں لبھدی۔ میں ممبر دی قسم، علی زہرا دفنا کے حجرے چ عبادت پئے کردے آن، فضہ دے وال کھلے، یا علی نماز مکا، اک ہور قیامت آ۔ ہن کیڑی قیامت ہے؟ فرمایا، پہلی رات ہے زہرا، گھر کوئی نہیں، ذرا باہر ویکھ، تیری زینب مٹیاں تے پئی۔ او کلثوم دے وال کھلے ہوئے نے، او تیری پگ دا وارث امیر حسن پیا روندا ہے۔ یا علی، کتنی دیر ہو گئی ہے، میں پورا گھر ویکھے، چھوٹا حسین کوئی نہیں۔ علی آہدن، میں مسجد ڈٹھے کوئی نہیں، نانے دی قبر تے کوئی نہیں۔ علی آہدن، میں اتھے آیا جتھے زہرا دی قبر ہے، قیامت دا منظر ہے۔ 5 سالاں دا غریب ماں دی قبر نال ہے، ہولے ہولے گلاں پیا کردا ہے۔ علی آہدن، میں کن لایا ہے، رو رو کے پیا آہدا ہے، کیویں چھکنی ہے برچھی، ہائے او اکبر جی، کیویں ٹکڑے چنا۔ آفرین۔ آواز آندا ہے، اماں گھر آ، میریاں بھیناں دے وال کھلے۔ لعنت اللہ علی اعدائہم اجمعین ملعونین من یومنا ھذا الی یوم الدین۔ سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون۔ الہی قلیل عبادت قبول فرما۔ میرا اللہ دا ثواب بانی مجلس بھائی عباس شاہ جی دے خاندان دے جملہ مرحومین تک پہنچا۔ مالک سمیت خاندان احباب دے آباد و شاد فرما، رزق کاروبار وچ ترقی اور وسعت عطا فرما، اسباب رزق وسیع فرما، انہاں دے بھائیاں دی زندگی دراز فرما۔ میرا مالک انہاں دے بزرگواراں نوں، والدین نوں صحت کاملہ و عاجلہ عطا فرما، بالخصوص پیر زمور شاہ جی نوں مالک صحت کلی عطا فرما۔ میرا مالک صدقہ محمد و آل محمد دا اس ویڑے نوں آباد و شاد فرما، تکالیف دینی دنیاوی مصیبتاں آلام دور فرما، محبت اہل بیت، معرفت اہل بیت مزید وسعت عطا فرما۔ دور قریب توں جتنے محبان، عزاداران، مومنین مومنات، سنی شیعہ صاحبان اپنے دامن شرعی حاجات رکھدن، دلاں دے بھید جانن آلا اللہ تمام دیاں دعاواں قبول فرما۔ بیماراں نوں شفا عطا فرما، بے اولاداں نوں اولاد عطا فرما، جنہاں نوں دتے نی سلامتی و درازی عمر عطا فرما۔ میرا اللہ، بارگاہ امامت اچ اج دی مساعی درجہ قبولیت عطا فرما۔ ساڈی آخری اہم اور مشترکہ اجتماعی دعا ساڈے حقیقی وارث ولی الامر بقیۃ اللہ الاعظم شہنشاہ معظم امام زمانہ دا جلدی ظہور فرما۔ رب صل علی محمد و آل محمد وعجل۔